السلام عليكم ورحمة الله وبركاته. عيد مبارك سعيد. دونك في هاد لا فيديو ان شاء الله غنطرقوا سيري نيميرو 1، بروبليم نيميرو 1 جينيتيك دي زابلويد. دونك une souche M de Neurospora exigeante en méthionine est croisée par une souche sauvage M+. Voilà. قبل ما نهضروا على لي ريزلتا، دونك قالك une souche M exigeante en méthionine croisée par une souche sauvage M+. Donc c'est un couple d'allyles. أول حاجة ثاني حاجة قالك نوروسبورا اللي تعرفوا ليها عندها واحد التتخاط، تعطينا تتخاط يعني ordonné. Les résultats sont indiqués dans le tableau. Donné par un schéma d'interprétation la plus simple. Et à quelle distance de son centromère se situe le G. Voilà. Donc, le croisement ديالنا عطاتنا ستة ديال لي زاسك، ستة تيب لي زاسك. الاسك الأول ها واحد، ها جوج، ثلاثة، أربعة، خمسة، ستة. عطاتنا دو زاسك اللي هما جوج الاخرين كي دايرين. الا لاحظتو النص ديالهم كي داير راه هوموجين. شوف النص معايا ديال هذا كي داير هوموجين، شوف النص الثاني ديال الاخر هوموجين. دونك سو سون دي تري ريدوي تري ار. فوالا. دونك لي كات اخرين سو سون post réduction post R voilà. Donc avec une proportion de 2/4 بالنسبة لي réduit et 4/6. Donc c'est une aussi ségrégation 1-1. Voilà, une souche M de Neurospora exigeante en méthionine est croisée par une souche sauvage M+, sont indiqués dans le tableau. Donc, la question A, donnée par la question A, donnée par un schéma, l'interprétation la plus simple qui permet d'expliquer l'origine des différents tétrades. Voilà. Donc l'explication. L'origine de tétrade. غنبداو بالبروميير tétrade اللي هو plus M plus M. Voilà. دونك باش يجينا ساهل نحاولو نحطو بليس ديالنا هنا، ام هنا، بليس هنا، ام هنا. دونك فوالا. دونك هنا عندنا دو كا، نخدمو البروميير كا. سوا دونك هذا هو الكروموزوم ديالنا، لي كروموزوم homologue. Donc on a M plus. Voilà. Donc باش نسهلوا علينا القضيه
دونك عندنا ام عطاتنا بلس، دونك راه شونجي، ندورو عليها. عندك ام بقات ام، عندك بلس بقات بلس، عندك بلس عطاتنا ام. دونك شونجمون فين وقع؟ وقع ما بين لو كروماتيد نيميرو 1 et لو كروماتيد نيميرو 4. فوالا، دونك قلنا لو كروماتيد نيميرو 1 et لو كروماتيد نيميرو 4. فوالا، بقى لنا واحد الكروسين هنا. بون، دونك هنا شنو وقع؟ واحد لاكاسيور هنا، دونك هذا ها هو غادي، وقعت واحد لاكاسيور يعني وهبط حتى لهنا وطلع معاه هاد الفراغمون هذا. دونك هنا غنلقاو يعني بلس. لا دوزيام ما وقع له والو، دونك بقات ام. لو تخوازيام بقى بلس، اي لو كاتريام يعني هذا جا وقعت له واحد لاكاسيور طلع وهبط عنده هاد ام. فوالا، دونك لو دوزيام كا، في لو دوزيام كا يعني فوالا غنقلبو، هذا غيهبط لهنا وهذا غيطلع لفوق. دونك عندك بلس هنا، عندك ام هنا بلس ام. دونك لاحظ معايا بلس بلس ما تغير والو، بلس ام دونك هذه تغيرات، ها هي هذه تغيرات. دونك ام بلس هذه تغيرات، ام ما تغيراتش. دونك وقع ما بين كروماتيد نيميرو 2 et 3. دونك هنا دونك هذا بقى بلس، هذا جا هنا وقعت واحد لاكاسير طلع معاه ام، اي هذا وقعت لاكاسير هبط عنده البلس، وهذا بقات ام. دونك وحصلنا على لو تيتراد ديالنا. دونك هذا سي ان بوست ريدكسيون. علاش بوست ريدكسيون؟ بوست ريدكسيون باسكو دومي اسك كي داير hétérogène. hétérogène. دونك غندوزو يعني هاد لا دوزيام تيترال. فوالا، دونك عندنا لاحظ معايا هنايا عندك ام، عندك ام تبدل والو، ام بلس دونك هذا تشونجا. عندك بلس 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 ام دونك هذا يعني تشونجا. دونك كاين ما بين هذا وهذا واحد الكروموسوم. دونك عندك واحد الكروموسوم قلنا ما بين كروماتين نيميرو 2 et 3. دونك هذا فوالا شنو هذا يعطينا؟ هذا تبقى ام، هذا جا واحد لاكاسيور طلع عنده البلس، هذا جا بقى هو هذاك دونك عنده بلس، اي هذا جا واحد لاكاسيور وهبط عنده الام. فوالا هو هذا. دونك لو تخوازيام عندنا هادي ام، ام ما تبدل والو، عندك ام بلس دونك هذه تغيرات، بلس بلس ما تغير والو، بليس ام تغيرات دونك هادي. دونك هنا، دونك هنا دونك الى جا هذا وقعتلو لاكاسيور هنا طلع عنده ام، هذا بقى بلس، لاكاسيور هنا هبط عنده البلس، اي هذا بقى نورمال دونك ام. فوالا، دونك هذا سي ان بوست ار. بوست ار علاش؟ باسكو دومي اس كي داير hétérogène
hétérogène. دونك وصلنا troisième tétrade يعني هو هذا. دونك عندنا فيه M plus M plus. دونك في البروميير كا ديالنا غنشوفو. دونك غنشوفو شنو تبدل. عندنا M ما تبدل والو. عندنا M وعندنا بلس. دونك هذا تبدل. ها هو. عندنا بلس M حتى هذا تبدل. وعندنا بلس هذا ما تبدلش. دونك فوالا. دونك لو كروسين ديالنا فين وقع هنا. شنو غنلقاو ام غنلقاو فوالا. لاحظوا معايا هنا ها هو السونترومير تيبقى في بلاصتو ما تيتحركش. دونك هنا تكاسور وهبط وطلع مع هذا. فوالا طلع مع هذا. دونك بلس هذا اوسي بقى في بلاصتو. واحد لاكاسور طلع وهبط عنده هذا. هبط عنده ام. اي لو ديرنيير بقى بلس. فوالا هو هذا. فهمت. ام بلس ام بلس. في لو دوزيام كا قلبناهم. دونك هذا هبط لتحت وهذا طلع لفوق. دونك غنشوفو. دونك خلاص نشوفو غير هنا عندنا ام عندنا بلس. دونك شونجمون هنا. دونك عندنا ام وعندنا دونك عندنا بلس وعندنا ام شونجمون. بلس موقع حتى شونجمون. ام حتى شونجمون. ام بلس شونجمون. دونك لو بروميير لو كاتريام. فوالا. دونك هذا كاسور طلع ام بلس بقى بلاصتو. ام بقى بلاصتو. واحد لاكاسور طلع هبط عنده بلس. فوالا هو هذا ديالنا. هذا. فوالا دونك لو سانكيام يعني تيتراد. دونك عطانا ام بلس. دونك يعني ما عندناش كروسين اوفر باسكو هذا سي يعني اسك يعني ادومي اسك اللي هو هوموجين يعني سي ان بري ار. فوالا دونك با دو كروسين اوفر. دونك هذا غتبقى ام هذه غتبقى ام بلس. دونك غتعطينا هذا. اي لو ديرنيير اوسي عندنا سي ان بري ريدكسيون بلس ام بري ريدكسيون سيتادير كو اسك à demi asque homogène. Donc pas de crossing over. Donc هذا تعطينا plus m et voilà. donc c'est la question الاولى. donc غندوزو يعني question la question B اللي نحسبوا فيها la distance m centromère est égal à 1 demi يعني pourcentage post r est égal à 1 demi. فوالا نشوفو لي بوست ريدكسيون اللي عندنا 6 بلس 5 بلس 6 بلس 7 يعني سي لو توتال اللي هو 100 فوا 100. مشات 100 مع 100 دونك غتعطينا دونك 24 sur 2 est égal à 2 centimorgan. دونك الى طلبوا منا يعني كارت جينيتيك غتحط لهم لا كارت جينيتيك. دونك عندك هذا هو لو سونترومير. دونك عندك ام هنا. فوالا دونك 2 سنتي يعني مورغان 2 سنتي مورغان.